Non, mais sur ce cas, Anna, j'ai toujours été clair. Libéré, je suis ma blé d'accord, je suis ma blé d'accord. Je suis chourli. D'abord, tu m'as ma femme, tu as fait un cabaret, Lyon. Cabaret bizarre, parce que ça a fait un peu de climat dans le farta. Je me suis dit, je suis chourli. Ou là, je suis ma homme. Tu vois, je m'en dis, je مغربي اللي باغي يلعب مع المغرب مغربي اللي باغي يلعب مع بلاد اخر مرحبا يمشي ما غاديش نبقى نبكيو على واحد ولا كان معنا ولا ما كانش معنا عندنا سوبر افكتيف الفرقه كبرت يمكن ما كتعيقوش بهذا الشيء انا كنفرح مي كنشوف ماتنون دي بي اوروبيان اللي كيشوفوا الدراري ديالنا اللي ما كنعيطو لهمش قبل كان حنا اللي كنديروها دابا با سا فو دير كون اي ديفوني لا ناسيون اللي كون باغي نكونو اون اي دون التوب 13 مونديال دوبوي 2 ans. Quand tu es dans le top 13 mondial, forcément, il y a des joueurs qui peut-être ont la double nationalité et qui vont être dragués par d'autres pays. Mais le message, il est clair. Il va y aller au Maghreb parce qu'il se barre. Il se barre. On connaît un ou la moudre bachor, il se barre. Mais l'objectif, ou la kadbre bledek, ou la kadbre le mountiachab, ou le hulm dialek, ou yed defa ala tfarqa, rat se barre c'est là. Mais le chantage, ça ne marchera jamais, badam aya. تقول لي عندي هاد الفرقه عيطت لي مرحبا سير راه ولدي الله يسهل عليك ولا دير كارير ديالك معاهم الله يسهل عليك المغرب ما كيستنى على اللاعب كيستنى على المدرب ديما بحال اللي كنقول يا بوكو دو جوار كون ا با يو اون ا غاني دوت جوار مي لو ماروك لي لا دومي فينال دو لا كوب دو موند دارتها مع الدراري اللي كانوا باغيين يدوا المغرب فوق دونك يورا با دو شونتاج اي لو شوا اي اوفير اي جو لاكسبت مي ماشي انا عندي نخاف هذا ولا مشى معاهم ولا ما مشاش معاهم خصني نعيط له ولا خصني نزرب عليه يا لا كونكورونس اي لا كونكورونس بحال اللي كنقول لهم اللي كنسافر كنجلس مع الدراري ملي كان مع لو شوا اللي با في كنقول واش ديشان عيط لك غدا واش غتقول له خصني نصبر ولا عندي المغرب ولا شي دو لا فوينتي كيقولها لك اش غدير كان مع غير مع لي بي افريكان اللي كان هذا لو شونتاج مي ان توكا افيك لو ماروك سا باس با Et pour le moment, ça moi, il n'y a aucun joueur qui a dit personnellement coach ou la maïtili, je suis la ma Belgique ou la ma Hollande ou la ma Espagne. J'ai que des échos positifs, mais le message en tout cas, c'est bien de, la question elle est bien d'être posée pour être clair. On est une équipe qui a un gros effectif avec des grands joueurs à chaque poste et dans chaque pays, les grands pays, ils ont doublé, triplé les postes. C'est maquen, je suis qui a France ou l'Espagne ou la maïtili. قبل كانت غنمشي مع المغرب ولا غنمشي مع فلان دونك سا شانجي اجوردي اي شوي فيير دو فوار كو دي بيي اوروبيان دابا كيشوفوا اللعابه ديالنا اي سي تو بوغ عمر علي الهلالي سي لا ميم شوز كو جي دي تو لتان اي جو ان بوست او اون ا بوتيت دو دي ميور لاتيرو او موند كي سون اشرف حكيمي و نصير مزراوي كي كونتينيو ا ترافايي كوم ايل لو في يخبر والوقت ديالو النهار اللي غيجي له غيجي مي سي كومبليكي بور موا دو دو اس بوست لا اجوردي افيك لو ميور جوور ا سون بوست ومع نوسير واحد اللي كيلعب في مانشستر واحد اللي كيلعب في باريس سان جيرمان نعيط واحد في هذا البوست جو بونس كو سي لوجيك